بمبادرة من مؤسسة مرحبا وبتنسيق مع كاتدرائية سان ييرون بمدينة نوردفيك، أقيم حفل بهاد الأخيرة بعنوان معا من أجل السلام. مبادرة مغربية هولندية تأتي لإظهار ما يتمتع به أبناء المغرب من تسامح وتعايش في سلام مع الآخر. اللقاء عرف حضور العديد من الشخصيات الدينية والمسيحية، كما تميز الحفل بإلقاء كلمات كل من عمدة المدينة السيد يان رايسترا وكذلك سفير المملكة المغربية السيد عبد الوهاب بلوقي. الاثنين أكدوا في تدخلاتهم أن مثل هكذا مبادرات كتحقق التقارب والتعايش بين كل أبناء المملكة الهولندية، كما شجعوا على القيام بمثل هذه المبادرات لأنها كتلغي كل المفاهيم المغلوطة لدى الكثيرين حول الديانات السماوية. الحفل تضمن فقرات متنوعة، منها فقرة خصصت للأطفال من جميع الجنسيات وأنشطة مختلفة لتعليمهم كيفية التعايش في سلام، كما أحيت مجموعة الأصالة للمديح والسماع المغربية حفل بالمناسبة جلف أمسية موسيقية للأمداح وأغاني السلام تفاعل معها مجموع الحاضرين. اليوم كنحضر هذا اللقاء هذا اللي تيتم بفضل جهود يعني جماعية ديال فاعلين جمعويين يعني مغاربة وهولنديين من أجل يعني تعبئة أفراد المجتمع الهولندي للعمل من أجل السلم والسلام والأمن والأمان في المجتمع بصفة عامة. فهاد المدينة اللي تم فيها هاد اللقاء هي مدينة نوردفيك قريبة من مدينة لاهاي، يعني كتعطي حقيقة واحد النموذج ديال المدينة اللي كتحاول تخلق واحد الجو ديال التعايش المشترك، ديال يعني ديال الحوار بين مكونات المجتمع، وكدير أنشطة يعني رياضية واجتماعية باش تسهل اندماج وتتسهل اللقاء بين الشباب والأطفال في المدارس إلى آخره. فاليوم حقيقة هذا اللقاء كان تميز بواحد الحضور ديال هولنديين ومغاربة وغير مغاربة حقيقة، وكذلك تميز بكلمات ديال السيد عمدة مدينة نوردفيك وشباب وأطفال، وكذلك أنا لقيت كلمة كان عبر طبعا عن ضرورة تعبئة الجميع واحترام وإرساء أسس الاحترام المتبادل والتفاهم المتبادل، وضرورة كذلك احترام قيم التسامح. فهاد اللقاء كان حقيقة تتويج ديال واحد العمل يعني بدا من زمان وكتنخرط فيه مكونات المجتمع، رجال الدين ويعني وكتاب وفاعلين جمعويين. فأنا الحضور طبعا ديالي هنا عبرت على الرسالة ديال بلادنا في هذا المجال، وكذلك لدعم مثل هذه اللقاءات ماشي في هذه المدينه وانما في مدن اخرى. Noordwijk heeft hart voor mensen en dat proberen we natuurlijk ook te stimuleren vanuit de gemeente, maar het moet wel vanuit de mensen zelf komen en dat hebben we hier gezien. Men zoekt elkaar op. Het is van de Marokkaanse gemeenschap, het is vanuit de kerkelijke gemeenschappen. Het zijn mensen die gewoon ze leven met elkaar en ze willen dat ook uitdragen. Dat ze dus niet naast elkaar leven, maar samen met elkaar leven. Ik heb gezien dat er ook kinderen hebben meegedaan. Ja, dat klopt. Vanmiddag waren er allerlei activiteiten en een soort workshops. Tekenen, rijgen van kralen, het schilderen van handen. En noem het maar op. En ja, dat gaat eigenlijk heel automatisch, heel vanzelfsprekend. Wat u wil zeggen, toch andere gemeentes, dus zo kunnen ze daar een voorbeeld van nemen, heb ik begrepen. Ja, ik kijk natuurlijk, elke gemeente doet het op zijn eigen manier. Alleen, bij ons is het wel zo dat wij
proberen tegen de mensen ook te zeggen, luister nou naar elkaar, praat vooral met elkaar, zodat je ook begrijpt wat je wil doen. En dat werkt hier in Noordwijk. En ik ben heel blij dat we hier in een samenleving leven waarin mensen begrip voor elkaar hebben. Natuurlijk gaat het ook wel eens een keer, is het ook wel eens moeilijk. En dat mensen zeggen van ja, we snappen het niet en hoe zit dat nou? En dan zeg ik altijd van, zeg het wat je vindt, wat je voelt, maar ga niet... Ga het niet achterhouden. Kom ervoor uit. Goedenavond. Vrede. Shalom. Salaam. Voor u allemaal. Vrede. Welkom hier in de Oude Jeroenskerk. Mijn naam is Janneke Nijboer. Ik ben dominee van de Protestantse gemeente hier in Noordwijk. En ik heb meegewerkt aan het programma Samen voor Vrede. Hoe doe je dat? Een jaar geleden... Was ik er ook bij, toen hadden we ook een programma, omdat er toen aanslagen zijn geweest in Parijs en we uit bezorgdheid en een heel sterk gevoel van urgentie, van er moet iets gebeuren, we moeten elkaar opzoeken, want we willen de band zo graag goed met elkaar vasthouden. Dat was vorig jaar, maar dit jaar vonden we het heel fijn om dat nog eigenlijk een keer te doen, omdat we die band willen versterken met elkaar. En dus wilden we een avond met een hele positieve vibe, met heel veel ingrediënten van muziek en theater en bijdragers van kinderen. Om zo verbinding met elkaar te maken, positieve verbinding. Het jaar is mijn jaar salam. Kijf je te amal met salam? En het doel is het nashr salam en het kon risala. Intilaqan min Noordwijk, abur al alam, bi annana ka magariba, jaliya magribiya aisha fil mahjar. درنا هاد تنظيم مشترك مع الهولنديين ومجموعه من الاجناس هو لكي غنوصلوا هاد كيفاش كيقولوا بالهولنديه البوتشخاب للجميع باننا مسالمين ما عندنا حتى شي مشكل. كل سنه كنحيوا هاد الذكرى هادي ديال السلام، وهاد السلام هذا حنا كنشوفوه خصو يكون في العالم كله، وبالخصوص حنا مغاربه ومسلمين خصنا نخليو واحد البصمه ديالنا. وهاد السنه هذه الهولنديين ساندونا وشاركوا معنا، لان شافوا هاد المبادره هذه اللي كنقوموا بها جيده جيده جيده. شفت الوليدات اليوم حضروا قاموا بواحد العمل مجهود جبار. هاد الاطفال قمنا بهم مع مارتينا زيمان، هي عندها الاختصاص في المسرح، وعطاو واحد الصوره للمشاهد باننا هكذا يكون السلام. التفاعل انطلاقا من الداخل، اذا كان التفاعل انطلاقا من الداخل كتخلي الغير هو يتفاعل معك كيفاش كنقولوا بوزيتيف.